بدی انٹرنیٹ باندی چکم خلق پا دی باندی مصروف دی اگوی با دی بابنا او دی مسئلین خبری چی یهود و نصاراو انگریزانو غیر مسلم و سمر کوشش شروع کرده دی دا پارا چی زمانگ دا عقیده پا مانگ بانی خراب پکی قسم قسم شبهات روزانه نوی مسئله مسلمانانو دا عقیده دا کمزوری کولو دا پارا دا اللہ پا بارکی پا شک کیا چی دا قرآن پا بارکی پا شک کیا چی دا حدیثونو پا بارکی پا شک کیا چی بلکہ اغنام نهاد مسلمانان پا مسلمانانو کی دن نلی گیا دی او دیسی شبهی ورد اچی چی دوی دا دی حدیثونو نزل تورش ولیادو بیللہ دا اغا طولی فتنی دی چی دیتا فتنه دا شبهات ہوئی او دا دین دا انٹرنیٹ او دا سوشل میڈیا دا تی ڈکا دا دا الحاد فتنه شوا او دیسی نوری فتنی دا ورز تا ورز زیادی گی و کمی گی نا نو دیر زیاد احتیاط کوئی پا دی باب کی خصوصا دا خپل دین پا بارکی دا هر چا خبر ماو رئی چا هر سڑی بیان ورکڑ دا بتے لگے هر سڑی دیگی دا دین پا بارکی خبری کی تیو رئی نا ما سو سو پیری دا نصیحت تا ستا کڑ دی چی دا آغا علم خبر آو رئی دا دین پا بارکی چا آغا معتمد علمی او تا تا پتا یقین دی چی دا خلکو تا قرآن و حدیث خی دا هر چا خبری بناو ری یهود و نصارا دا اسلام پا بارکی سوی دا باز دغی تناسی آو ری اندوان سوی دا اسلام پا بارکی با آو ری او بیاو سر دوم را علم نی چی دا غوی دا دی شبهات و جوابو کی نو آغا خپل دین کی شکی شی ولیادو باللہ بے ورز دیسی راشی چی دا شکی دوم را دیر شی چی دا دین پری ری اللہ دی دیسی حالاتو نمانگا داری ساتی چی کل دا سر علم نی نو بیا دا دی غیر مسلم و دا خبر وری دن دی پکار او نو دا غوی سر بحث و بحث پکار دا لازم غوی زمان پا دین بان اعتراض دے نو غوی سر با اعتراضو نئی خود دی اعتراضو نو تبا الزان مخامخ کے چی کل دا سر سی چی کل دا سر علم او چی علم نی بیا بزان نور مخامخ کے نور الحمدللہ دا غوی یو اعتراض دا طول دنیا غیر مسلم چی دی دا طول دنیا دا دو یو اعتراض پا خپل زکی برابر نده طول اسی تشاہوا دا دا غی جوابات الحمدللہ زمانگا علماء پخام کردی دی وسم کئی او را روان وقت بم کئی خود دوم رد عوام چی علم وسرنی ناغوی کلنا کلد دی اعتراضاتو پا مخ کی گروڑ شی او پا زلکی یو شک پیدا شی با طور مثال لکنن سبا پا دی باب کی مشہور عالم آغا شیخ ڈاکٹر زاکر نائک حفظه اللہ دی چی اغا عام چیلنج ورکی دی یهود و نصاراو تا دی اندوانو تا دی سکانو تا چی سوک دی زمان پا دی دین بانی سا اعتراضو کی منگ جواب کولی شو تاسو صحیح اعتراض زمان پا دین نیسی کولی اسی ٹو پالتو اعتراضات چی